जुन की हसरतों नदी शपौरस फिक्रों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी जुन की हसरतों नदी शपौरस फिक्रों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी अवल फिक्र दज़ार कवी ब्याद खपल मकान कवी ब्याकड़ी द औलाद फिक्र हर वक्त अरमान कवी अवल फिक्र दज़ार कवी ब्याद खपल मकान कवी ब्याकड़ी द औलाद फिक्र हर वक्त अरमान कवी लारा के खंडू नदी खुरितल तिंदकू नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी खबर हुमरिया कवि यराद दुनिया कवि दरन सहत लजीत्रिना सुमरा नारवा कवि खबर हुमरिया कवि यराद दुनिया कवि दरन सहत लजीत्रिना सुमरा नारवा कवि डेरी हाजतों नदी लग लग ये उमरों नदी नादी पूरा काढ़चा पाती दौलतों नदी जुन की हसरतों नदी बेहतरीन अंदाज के अल्लाह जल्ल शानहू दा कलाम पाक तिलावत फरमाए चूँकि अल्लाह जल्ल शानहू हम दखबल रुसना जनाब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नुम योजे जिक्र करे और हम बहुम से कम ने अल्लाह जल्ल शानहू दा कलाम दा तिलावत न बस लोग कहते हैं गमख्वार नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यार नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यार नहीं मिलता क्यों लोग कहते हैं गमख्वार नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यार नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यार नहीं मिलता हर गम मिट जाता है सरकार के कदमों में हर गम मिट जाता है सरकार के कदमों में हर गम मिट जाता है सरकार के कदमों में जब दिल को कोई सच्चा दिलदार नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यार नहीं मिलता जमील फजल अल्लाह पाक वनदअल मवाज़ीन अल-क़िस्त तफ़ख़ीम और ताज़ीम द पाँच अमल रटे आया ताअद्दुद अमाल ताअद्दुद अशख़ास उलमा किराम ने फरमाई मुक़ीम मुनासिब टेबल कम दे वनदअल मवाज़ीन अल-क़िस्त यौम अल-क़ियामा वकील तल इंसाफ लियौम अल-क़ियामा यानी फ़ी यौम अल-क़ियामा क़यामत पर ज़माने सो में वज़न के लेकिन सलोर अक़वाल जो वज़न अल्लाह पाक की जम क़ौला जो वज़न आदम अलैहिस्सलाम दरम जिब्रील अलैहिस्सलाम सल्लल्लाहु जिब्राइल अलैहिस्सलाम वज़न के इमाम बुखारी ना वनदअल मवाज़ीन अल-क़िस्त लियौम अल-क़ियामा इस बतले इंसाफ के वज़न बसको खुदाबो कौलन बानी इमाम बुखारी रद की लेकिन इमाम शाहरुल्लाह रहमतुल्लाह ने फरमाया जनानो कौलन वक्त ज़मान शहीद असल वज़न को की ज़ात सौंप दिया अल्लाह पाक आदम अलैहिस्सलाम को हम मौजूद है आदम अलैहिस्सलाम को इज्मा औलाद के ज़कोर हम सब कामयाब से सब नाकाम वाला नहीं
جبريل السلام وجماع الشريعة مطهرة ولا تقول مشابه عمل كده وجانا إسرائيل السلام ما خدنا ساقانا بس زبور وسوق كامياب شو سوقنا هذه موجودة الله أكبر بس كده وزن في مرض والموازين القسط يوم القيامة الله يوم كيلو الإنصاف لقيامة بورز بنيوان أعمال بني آدم وقول توزن عملنا الإنسان وقولنا لبطوط كده وزن كي منذ رجاع الزكاة قول لك سبحان الله الحمد لله لا إله إلا الله والله أكبر تلاوة فيها أرطول بچكن دي وزن كي وقال مجاهد من القسط والعدل بالرومية دينا غرض إمام بخاري داري إمام بخاري طريقة رانا چه كتاب تفسير کی زیاد فاضح شویرا چه لفظ راشي لقرآن مجيد ورسالة مناسب لفظ دائي بشانوي لقرآن مجيد ناغي تفسيرهم كي وسلام داري إمام بخاري طريقة نما كي قص لفظ رانا لقصة لقصتاس ماده ولا لقصة وجه لقصتاس سنگه ناغي تفسير كي اور تفسیر بخار امام مجاہد رحمۃ اللہ علیہ قول رزق امام مجاہد رحمۃ اللہ علیہ بنی امام بخاری دیر اعتماد نے امام مجاہد رحمۃ اللہ علیہ دیش پیری حضرت ابن عباس رضی اللہ عنہ قرآن مجید کو تفسیر بنے ویرو دیوان دیر ماہر دی بتا میں ویرو رام قول چکن دے ذکر گئی جو قال مجاہد قسطاس والعدل بالرومیہ قسطاس عدل دویل کی دیشی کو رومی جبن قسطاس مانا پر رومی جبن سے عدل قسطاس لفظ رام عمرہ نے قسطاس عمرہ علیہ خدا قرآن مجید کی مشتہ وزن بالقسطاس مستقیم خلق صحیح طرح استعمال ہے نو قرآن مجید کے خود رومی لفظ رہا ہے کہ قسطاس معادل تو ہے لکی دیشی بسکی اور رومی جب کہ سمندہ دو رومی لفظ ہے اور قرآن مجید کی مراحل ہے قرآن مجید کے خود رومی لفظ رہا ہے دونوں پر جب لفظ رہا ہے حالانکہ اللہ فرمائی نازلنا قرآن عربیہ قرآن عربی جب کہ وہ قرآن مجید کی دو رومی لفظ سکی مدائن جواب چکن دی امام شافعی رحمۃ اللہ علیہ آسان جواب چکن دی اکی آغاو چکر دا سکی دیشی اور لفظ دو جو گراشی لفظ نما غشان دی معنی نما غشان دی لکه پختو من تنور وایو تنور هماغه تنور الله قرآن مجید کې ذکر کړی او فارت تنور نو تنور لفظ د پختو هم دی تنور د عربی هم دی چې کوم پختو کې کوم معنا مونږ به اخلو هغه الله په قرآن مجید کې راوستي ده دې ته توافق د لغتین ویل کېدی شي یا توافق د لسانینو دوه ژبې څه شوي اتفاقي او شان شوي دارنګه قسطاس هم قسطاس د رومي لفظ هم دی قسطاس د عربی لفظ هم دی رومي کی مادت ہے عربی کی مادت ہے قرآن مجید کی چکن دیدار عربی ہے رومیات نظام پر استعمال میں اکثر سے کہنے میں رومی لفظ ہے کچھ کم قرآن مجید کی لغت عربی ہے ناتونا لفظ الحاسی و شان شویل القسطاس عن عدل بالرومية ويقال القسط مصدر المقصد وهو العدل أما الفاسد وهو الجهل لأن غلط الإمام بخاري رحمه الله چکن دیدار چلا قاف سمتو على مادة ظلم بمعنى سلام رضي عدل بمعنى سلام رضي کله چې ثلاثي مجرد نشي نو ظلم په معنا سره وشي کله چې باب افعال ته ورني حمزه رسل ماخذ رسل ماخذ نو سلب الظلم وشي سلب الظلم خلي مغن عدل معنا بواجي نو دا ويقال عن قسط مصدر المقصد قسم مصدر المقصد نه قسم مصدر المقصد نه بلکې المقصد مصدر الاقسام ته الاقسام مصدر قسط دی ویل د مضاف مقدر ويقال عن قسط مصدر المقصد قسم مصدر مصدر مقصد بنا مقصد مصدر اقصاد ولا قسم مصدر چکن دے دا اقصاد مصدر قسم مقصد چاہتا ہے وہ العادل عدل کون کی انسان کا مقصد ہے ان اللہ يحب المقصدین اللہ عدل کون کی خلق وخیوم القاسد هو الجائع قاسد ومعنى ظالم سرانی وما القاسدون فكانوا لجهنم حطبا قاسدون یعنی ظالمان خلق لجهنم سنی خشاکن قاسد ومعنى ظالم سر مقصد بمعنى عادل سر نو ایقاف سمتو بدوانو کرے یو ظلم معنی ورکی بلد عدل دار ازداد لگے وبه قال حدثنا عمرو بن اشكار وقال حدثنا محمد بن فضيل عن عمارة عن عمارة بن القعقاع امام بخاری خپل استادان ذکر کړي تدین زمون خود استادان او وزیر صدا عالمان او وزیر صدا علی اسناد من الدل و اسناد قال من شاء ما شاء مقدم المسلم عبد الله مبارك رحمه الله عليه قول ابن ذکر سند د دین حصہ ده سند نه چې بیا ځان یې سوي وي دیو جن سبق چې کوم نه پکار دي استادان اوریدل پکار دي نه علم دي بغیر د سند چې کوم دي بغیر د استاد نه کار نه کیږي د دنیا په کارونو کې بغیر د استاد د کار یو ډاکټر چې جوړي ډاکټر په دې نه جوړي چې کور کې ډاکټر کتابو کې زو ډاکټر شمال ډیګري راځي ډیګري فعال نه ورکې نه په خپل ځان د وڅره کې ډاکټر وي نو ته وڅ نه کوي ځکه چې کوم دې د استاد سره نه ناش یو سره باندې انجینر نه جوړي چې انجینر کتاب په زبان راځي کوئی کتاب کور مسله انجینر شمال ډیګري راځي نه دې هغه ورکې او د ځان ته انجینر وي هغه خلک هغه ته انجینر چې کوم دی وي
उस्ताद तो बगिनी जिन्हें गालिश तो बजी उस्ताद तो बगिनी मगज